السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ جی دوستو، اڄ ساݙے ضلع میانوالی دے وچ وت ترے بندے قتل تھی ڳئے۔ کل وی ترے بندے قتل تھئے ہن، لیکن جیڑھا اڄ والا واقعہ ہے، اے نہایت ہی افسوسناک واقعہ ہے۔ اے تھانہ عیسیٰ خیل دی حدود دے وچ ہک علاقہ ہے کلور شریف، اے اتھوں دا وقوع ہے، کلور شریف دا۔ ہائی ایس کوچ ویندی پئی ہئی، جیڑھلے کلور شریف دے نال ڳئی ہے، مظفر آباد پل دے کول، جیڑھی اطلاعات آندیاں پئین کہ کجھ مسلح افراد نے کوچ دے اتے فائرنگ کیتی ہے، جیندے چ ترے بندے موقع دے اتے فوت تھی ڳئے، چھی شدید زخمی ہن۔ ہݨ او جیڑھے زخمی ہن، انہاں دے وچ خواتین وی ہن تے ٻچے وی ہن۔ ہک عورت مسافر ہئی کوٹ چاندنے دی، او وی زخمی ہے۔ جیڑھا ڈرائیور ہے ہائی ایس دا، اوکوں وی بازو چ فائر لڳے۔ جیڑھا اس کوچ the helper ہے، اوکوں پیٹ دے وچ فائر لڳے۔ اصل وچ اے انہاں دا پراݨی دشمنی دا مسئلہ چلدا ودا ہے، مندخیل۔ ہݨ جیڑھے مندخیل والے ہن، انہاں دا کجھ عرصہ پہلے جیڑھا اے اویس کلو ہے، جیں اے ویڈیو وی اپݨی بݨا کے اپلوڈ کیتی ہے۔ اصل وچ مندخیل والے جیڑھے ہن نا، اے ترے بندے کلو برادری دے ماری ودے ہن۔ مارا کڈھݨ آلے، عید دا موقع ہے، جمعۃ الوداع دا ݙیہاڑا ہے۔ او وی ہک قیامت دا منظر ہے۔ جݙݨ ترے بندے اویس کلوݨے دے بھرا جݙݨ موئے ہن تاں یقین کرو کہ لوگاں عید نہیں کیتی، اتنا افسوس ہے کہ قتل تھی ڳئے۔ اس توں بعد بقول اویس کلو دے کہ لوگ میکوں طعنے ݙیندا ہئی، میں بے غیرتی دی زندگی بسر کریندا ریہاں تے انتظار اچ ریہاں بھئی میں کیڑھے لے اپݨے بھراواں دا بدلہ گھنساں۔ اڄ وت اس ݙو ویڈیو بݨا کے تے اپلوڈ کیتی ہن، تساں شاید ݙٹھیاں ہوسن، میرے چینل تے وی ہن۔ اس آکھیا کہ اڄ میرا دل ٹھر ڳیا کہ میں اپݨا بدلہ گھن گھدا ہے۔ ہݨ جیڑھے اے ترے موئن، انہاں دے وچوں جیں قتل کیتا ہئی، ݙسیندے ایویں پئن بھئی ہک اوندا پیو ہئی تے ݙو اوندے بھرا ہن تے یا اوندا ہک بھݨیجا ہئی۔ جیں پہلے ماری ودے ہن، مندخیلہ دا بندہ۔ تاں ہݨ انہاں دے وچوں اویس جیڑھا نا، اے بندے مار ݙتے۔ اے پتہ نہیں کہیں دی نظر لڳ ڳئی ہے۔ جیڑھا مندخیلاں ترے بندے مارے ہن، انہاں وی غلط کیتا ہے۔ جیڑھا کم ایں کیتا ہے، ایکوں وی میں غلط آکھساں، کم تے اے وی ٹھیک نہیں تھیا۔ اے ساری جیڑھی کمزوری ہے نا دوستو، اے بروقت انصاف نہ ملݨ نال ہے۔ اگر جیڑھے کلو برادری دے ترے بندے شہید تھئے ہن، مر ڳئے شودے، انہاں دے قاتل کوں اگر سرعام پھاسی لئی ونڄے ہا نا، اڄ انہاں دے وچ اے غصہ نہ ہووے ہا، اڄ او اے قدم نہ اٹھاوے ہا۔ بہرحال، ڈی پی او میانوالی مطیع اللہ خان ماشاءاللہ ساݙے ٻہوں ہی اچھے ڈی پی او ہن، بکھر نال تعلق ہنے۔ انہاں کوئک ریسپانس کیتا ہے۔ عیسیٰ خیل دے وچ نفری نال موقع تے آپ ڳئے، ڈی ایس پی ڳئے، اتھوں چھی بندے مسلح انہاں گرفتار کیتے۔ تے اے جیڑھا قاتل ہے، ایندے پچھوں پولیس پھردی ودی ہے۔ امید اے ہے کہ اے وی گرفتار تھی ویسی۔ یا جیڑھے اساں لوگ ہݨ اے ویڈیو ݙیہدے ہیں نا، ہݨ تساں ݙیکھو مختلف کمنٹ اویس دی ویڈیو دے تے آندے پن۔ کوئی بندے لئی پن ٻہوں اچھا کیتس، کوئی بندے آہدے پن برا کیتس، مختلف آراء ہن۔ تو دوستو، قاتل کوئی بھی ہووے نا، اس کوں پروموٹ نہ کرو۔ چاہے جیویں وی اس قتل کیتن، ہک انسان دا قتل انسانیت دا قتل ہے، اس کوں کݙاہیں وی پروموٹ نہ کرو تساں۔ ہݨ جیڑھے بے گناہ زخمی تھئے پن، انہاں دا کوئی قصور ہے؟ کوئی ذرا برابر قصور کون ہے۔ ٻچیاں کوں وی ایندے وچ گولیاں لڳیاں۔ ہݨ کوچ چلدی آندی ہے، اوندے تے فائرنگ کرن۔ ہݨ اویس کلو اپݨی ویڈیو دے وچ آہدے، اوندے کول کلاشنکوف ہے، جیندی نمائش کریندا پئے۔ او آہدے کہ میں کلہا ہامی، تے او آہدے بھئی میں 350 گولی میں فائر کیتی ہے، 350 گولی۔ دوستو ݙسو، جیڑھی کوچ دے اتے 350 گولی فائر تھیوے کلاشنکوف دی، اتھاں زخمی کتنے ہوسن تے کس پوزیشن دے زخمی ہوسن؟ اے خود ویڈیو دے وچ آہدے کہ میں 350 گولی فائر کیتی ہے۔ ساری متعلقہ اداراں کول ساݙی گزارش اے ہے کہ فوری انصاف ݙتا ونڄے۔ جیڑھے تفتیشی ہن، ضمنی صحیح کر کے لکھن، اوندے وچ کوئی کوتاہی غفلت نہ کرن، جیندا فائدہ اٹھا کے ولا او ٻاہر آ ونڄن۔ انہاں کوں سخت ترین سزاواں ݙیوݨیاں چاہیدیاں جیڑھیاں حق بݨدا ہے۔ تے باقی جتنے تک، جتنے وی سزائے موت تھئے کھڑوتن، انہاں کوں سزائے موت نہ ملسی، اے قتل و غارت ایویں تھیندی رہسی۔ خاص طور میانوالی اس ٹائم یقین کرو بھئی ٻہوں زیادہ قتل و غارت ہے۔ دلیالی دے وچ ݙیکھ گھنو قتل تھین، کندیاں دے وچ ݙیکھ گھنو قتل تھین، پپلاں دے وچ ݙیکھ گھنو قتل تھین، چھدرو دے وچ ݙیکھ گھنو قتل تھین، میانوالی شہر دے وچ قتل تھیندے پین، عیسیٰ خیل دے وچ قتل تھیندے پین، داؤد خیل دے وچ قتل تھین۔ یار، کیڑھے کیڑھے بندہ ݙکھ کوں رووے؟ اتنی زیادہ قتل و غارت تھی ڳئی میانوالی دے وچ کہ اساں آپ پریشان ہیں۔ یقین کرو، ہݨ لوگ جیڑھے میانوالی دے لوگ رہوݨ والے ہن، او نقل مکانی دا سوچیندے پین کہ اساں اپݨے ہݨ ٻچیاں کوں بچاوݨا تے میانوالی چھوڑ ݙیوں۔ اگر اس ریشو نال، اس حساب نال اگر قتل و غارت چلدی رہی تے یقین کرو کہ میانوالی دے وچ اے نوجوان نسل ختم تھی ویسی۔ جنہاں کوں تساں مریندے وے، یار، انہاں دے بھیݨیں بھرا وی ہن، ماء پیو وی ہے، انہاں کوں تکلیف نہیں تھیندی؟ تساں تاں جیل دے وچ ویندے پئے، تلے والے کھیڑ لڳے ہوئے، کاٹن لڳی ہوئی، ڳلمے کھلے ہوئے، ہیرو بݨے کھڑوتے ہوندے وے۔ جیڑھی تہاݙی ملاقات تے ویندے نا گھر والے، انہاں کول حالات پچھ کے ݙیکھو بھئی او کس حالات نال تہاݙی ملاقات تے ویندے، او کتھوں پیساں دا بندوبست کریندے، کیویں تہاکوں جیل دے وچ سہولتاں ݙیوݨ واسطے او پیسہ خرچ کریندے۔ پچھوں کݙاں سوچا وے کہ تہاݙے ورثا دی پچھوں کیا حالت تھیندی پئی ہے؟ یار، کم از کم کجھ رحم کرو، اپݨے آپ تے وی رحم کرو، ٻنہاں تے وی رحم کرو۔ حالانکہ کتنے اچھے لوگ ہن میانوالی دے کہ جیڑھے اٹھی کے صلح وی کرویندے ہن، کتنے ہر ݙوجھے ݙیہاڑے، تریجھے ݙیہاڑے کہیں نہ کہیں دی صلح تھیندی ودی ہوندی ہے۔ تے اساں دعا منگسوں اللہ پاک کول کہ انہاں ݙوہاں تھوکاں دا، ہݨ ݙوہاں دا نقصان انہوں وی تھی ڳئے تے انہوں وی تھی ڳئے۔ ہݨ مزید نقصان نہ تھیوے تے انہاں دا جیڑھا نا کوئی نہ کوئی ایسا طریقہ کار ہووے، انہاں دا راضی نامہ کرو، کہیں تے چٹی رکھݨی ہے، چٹی رکھو یار، کجھ کرو۔ لیکن اس میانوالی کوں لہو لہو ہووݨ توں بچاؤ یار۔ کوئی ݙیہاڑ خطا کونی جیڑھے میانوالی دے وچ قتل نہ تھیوے یار۔ کوئی ݙیہاڑ کونی۔ پورے پنجاب دے وچ یقین کرو، اس ٹائم میانوالی پہلے نمبر تے آندا پئے قتل و غارت دے وچ۔ کل ترے قتل، اڄ وت ترے قتل۔ یار، اللہ پاک رحم کرے یار ساݙے تے، اللہ پاک دی کوئی ناراضگی ہے۔ جی دوستو، اے اڄ دی ویڈیو، اے سانحے دی ویڈیو ہے۔ اے سانحہ ہے۔ اللہ پاک ہر مسلمان کوں محفوظ رکھے۔ جیڑھے زخمی ہن، اللہ پاک انہاں زخمیاں کوں شفائے کاملہ عطا فرماوے۔ جیڑھے شہید تھی ڳئے، اللہ پاک انہاں دے درجات بلند فرماوے۔ اللہ پاک انہاں دے لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ اساں تاں ہݨ دعا ہی کر سڳدے ہیں تے اللہ پاک کول دعا کریندے ہیں کہ اللہ پاک انہاں کوں ہدایت دا رستہ ݙکھا تے سدھا رستہ ݙکھا۔ تے دوستو، کمنٹ کرݨ والے وی پھوکے نہ ݙیو، ہوا نہ ݙیو۔ جیڑھا قاتل ہے، اوکوں قاتل ہی آکھو۔ چاہے جیویں او قتل کریندا پئے، کریندا تاں قتل پئے نا۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے دوستو۔ کل وت انشاءاللہ زندگی رہ ڳئی تے ہک نویں ویڈیو دے نال ملسوں دوستاں دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔